السلام عليكم أصدقائي، مرحبا بكم في قناتي من جديد. واليوم ما شاء الله غنخدموا الدرس ديال لو باسي كومبوزي دي فيرب برونومينو. في الفيديو السابق كنا قرينا لو بريزون دو لانديكاتيف ديال هاد لي فيرب هادو. اليوم ان شاء الله غنحاولوا نفهموا لو باسي كومبوزي ديال هاد لي فيرب. اول حاجه عطينا مثال ديال ان فيرب برونومينال سو كونتاكتي. شنو هو ان فيرب برونومينال؟ قلنا لو فيرب برونومينال هو واحد لو فيرب اللي كيبدا يعني كي سو كومبوز دان فيرب، يعني كيكون فيه واحد ان فيرب بلس ان برونون بيرسونيل، يعني personnel. Donc, vous voyez, un verbe pronominal se compose d'un verbe et un pronom personnel. يعني كيتكون لينا من verbe plus un pronom personnel. Se contacter. دونك شنو هو لو باسي كومبوزي؟ هو الزمن الماضي، يعني داكشي اللي داز الاسبوع السابق، البارحه. دونك هو هذا لو باسي كومبوزي. Aujourd'hui on va traiter les verbes pronominaux في هذا لو طون هذا. نعطيو واحد ان فيرب، نحاولوا نخدموا في هذه الحصه هذه ان شاء الله دو فيرب. ديروا مثلا لو فيرب se demander. Donc on va conjuguer le verbe se demander au passé composé. D'accord? انا نحاول نكتبو ونرجع لكم. Donc انا كتبت لكم هنا la conjugaison ديال le verbe se demander au passé composé، ولكن اذا انتبهوا معايا بعدا. عندنا هادو هما لي برونون بيرسونيل. هاد البرونون بيرسونيل هذا شنو قلنا عليه؟ il se conjugue avec un pronom personnel de la même personne que le sujet. يعني هاد جو كتكون معاها me. alors للاشاره ان tous les verbes pronominaux، اي verbe اللي كيبدا لينا بسو se conjugue au passé composé avec l'auxiliaire être. alors عندنا je me suis demandé. d'accord? je me suis demandé. الا كان مثلا عندنا un garçon qui parle وقال je me suis demandé، غنخليو لا فراز، غنخليو هاد لا فراز كيف ما هي، نخليو ما نزيدو حتى شي حاجه. par contre الا كانت عندنا une fille qui parle je me suis demandé، كيتكون ناجوت à la fin on ajoute e. هاد هادي pour marquer le féminin، يعني باش ناكدوا بلي راه لا في كي بار. داكوغ؟ وسي هنا الا كنت انا كنتكلم مع واحد ان غارسون tu t'es demandé، alors كيسكو يعني هنا ما تنزيدو والو. الا كان عندنا الشخص اللي كنتكلم معاه ان غارسون ما يعني ماسكولين ما كنزيد والو. باغ كونطخ الا كانت عندنا كنهضروا مع اون في tu t'es demandé on ajoute à la fin e. d'accord? alors les verbes pronominaux au passé composé s'accordent en genre et en nombre avec le sujet. يعني كيكون عندنا واحد لاكور. il، donc il s'est demandé، on a ici il يعني هو، يعني il، donc هنا ما كنزيدو والو. elle s'est demandé يعني هي فتاة، une fille. elle s'est demandé on ajoute e. دونك هنا درنا بين قوسين حيت ما عرفناش مع من كنهضروا اولا شكون اللي هضر. داكشي علاش زدنا او اونتر بارونتيز. الا كنا عارفين باغ اكزومبل انا مثلا لا ماتريس كي بار، انا نزيد هنا او بلا ما نكتبها اونتر بارونتيز. مي ici on a elle c'est un pronom personnel du féminin, donc on ajoute ici un e. nous nous sommes demandé. alors nous c'est un pronom personnel du pluriel, on ajoute s، يعني هنا راه كنزيدو s directement. si on a par exemple des nous يعني حنا مجموعين غير لي في كنزيدو e يعني nous. d'accord? si on a par exemple des garçons
يعني هما اللي مجموعين وكيقولوا نو سوم دوموندي اون يعني هنا هذه كنمسحوها داكوغ. يعني هذه نديروها اونتر بارونتيز. الا كنا دي في غنخليو او، الا كنا دي غارسون اون افاس هاد او هادي، حيت هاد او هادي بوغ ماركي سولمون لو فيمينين. maintenant vous للاشاره. مثلا الا كانوا عندنا باغ اكزومبل في سوجي مثلا احمد مثلا لي غارسون اي اون في. هنا هذيك اون في يعني بحال كنقولوا لي غارسون هما اللي كيغلبوا، دونك ما نديروش او بور ماركي لو فيمينين باسكو عندنا لي غارسون. alors vous êtes demandé. الا كنا مثلا تنتكلموا مع فقط لي غارسون نزيدو سولمون ان اس pour marquer le pluriel. alors هنا الا كانوا عندنا غير لي غارسون ما تنزيدو والو، ولكن هاد اس هادي راه عندنا ديجا البلوريال. si on a par exemple نهضروا avec les filles vous êtes demandé نزيدو واحد e pour marquer le féminin ou s pour marquer le pluriel. alors entre parenthèses ils se sont demandé, on ajoute ici seulement un s de pluriel, d'accord. elles se sont demandé, on ajoute un s de pluriel et aussi un e pour marquer le féminin, d'accord. إذا أعيد le passé composé des verbes pronominaux. alors les verbes pronominaux se conjuguent au passé composé avec l'auxiliaire être. يعني l'auxiliaire avoir ما كاينش نهائيا في le passé composé ديال هاد les verbes هادو. وقاعدة أخرى حاجة أخرى أن هاد les verbes pronominaux s'accordent en genre et en nombre avec le sujet. مثلا je me suis demandé أنا la maîtresse alors هنا نزيد e. tu t'es demandé الا كانت عندنا كنهضروا مع البنت نزيدو e، ما كناش كنهضروا مع البنت ما تنزيدو والو. regardez ici ils se sont demandé هنا حيت عندنا seulement les garçons اللي يعني هم، دونك هنا كنزيدو seulement un s de pluriel و e هنا كنزيدوها pour marquer le féminin et s pour le pluriel. دونك كنتمنى هذا الدرس يكون واضح ومفيد. الا كانوا شي تساؤلات خليهم لي في لي كومونتير على اساس نعالجوهم في فيديو قادم ان شاء الله. شكرا والى اللقاء.